إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتغضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم
ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حق قدره وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حق قدره وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم على آله وصحبه وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله مني സ്വീകരിക്കണേ الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവരുണ്ട്. ജോലി ചെയ്തിട്ട് ശമ്പളം കൊടുക്കുന്നില്ല എന്ന വിഷമം അറിയിച്ചവരുണ്ട്. മകൾക്ക് ജോലി ചെയ്തിട്ട് ശമ്പളം കൊടുക്കുന്നില്ല. അല്ലാഹുവേ, നിന്റെ തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റി പെട്ടെന്ന് തന്നെ റഹ്മാനേ ആ ശമ്പളം അവരുടെ കരങ്ങളിലേക്ക് എത്താനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, അതുപോലെ തന്നെ റഹ്മാനെ, ഗൾഫിലേക്ക് പോയി ജോലി ശരിയാകാത്തവരുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ, അനുയോജ്യമായ ജോലികളൊക്കെ നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാ. പെട്ടെന്ന് തന്നെ ജോലി സ്ഥിരപ്പെടുത്തി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഉള്ള ജോലികളിൽ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ വീടുകളിലും ഞങ്ങളുടെ വാഹനങ്ങളിലും ഞങ്ങളുടെ കൃഷികളിലും ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിലുമെല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും അഫീർദിയും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ.
അല്ലാഹുവേ നീ ആരുടെ മുമ്പിലും ഫളീഹത്തിലാക്കല്ല, മോശക്കാരാക്കല്ല റഹ്മാനെ. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ സദുദ്ദേശങ്ങളെല്ലാം നീ സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ശാരീരിക, മാനസിക, സാമ്പത്തിക പ്രയാസങ്ങളെല്ലാം ദൂരീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഈ ദുആഉൽ ഖർബ് ചൊല്ലുന്നതിന്റെ മെയിൻ ഉദ്ദേശം തന്നെ ഞങ്ങളുടെ മാനസികമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറിക്കിട്ടണം, ഞങ്ങളുടെ ശാരീരിക പ്രയാസങ്ങൾ മാറിക്കിട്ടണം, ഞങ്ങളുടെ സാമ്പത്തിക പ്രയാസങ്ങൾ മാറിക്കിട്ടണം. അല്ലാഹുവേ നീ ഖബൂലിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്, നീ ഖബൂലിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്, വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അങ്ങനെ തുടങ്ങി അല്ലാഹ്, ജോലിയില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ ജോലികൾ നൽകണേ അല്ലാഹ്, വാഹനങ്ങളില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ വാഹനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. കടം കൊണ്ട് വലയുന്നവരുടെ കടങ്ങളൊക്കെ വീട്ടിൽ കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് അത് കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീട്ടിലേക്കുള്ള വഴി തടസ്സപ്പെട്ടിരിക്കുന്നവർക്ക് നീ തുറസാക്കി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അതിനുള്ള തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച റബ്ബേ, മക്കളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, ആ മക്കളെ നന്നാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വഴി പിഴപ്പിക്കല്ല അല്ലാഹ്. ദുഷിച്ച ചിന്താഗതികളെ തൊട്ട് മക്കളെ സംരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളാരെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല, നിരാശപ്പെടുത്തരുത് റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായതെല്ലാം ഞങ്ങളുടെ ജീവിതത്തിലുടനീളം നൽകണേ അല്ലാഹ്. ഹലാലായ വരുമാന മാർഗങ്ങൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാഹ്. സമ്പത്തിന്റെ വഴികൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാഹ്. നിന്റെ ഖജനാവ് വിശാലമാണല്ലോ, കടങ്ങളുള്ളവരുടെ കടങ്ങളൊക്കെ നീ വീട്ടാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മക്കൾ പഠിക്കുന്ന മക്കളുണ്ട്, അവരുടെ പഠനങ്ങളിൽ അഭിവൃദ്ധിയും പുരോഗതിയും ഉന്നതിയും നൽകണേ തമ്പുരാനെ. കൂർമ്മബുദ്ധിയും ഓർമ്മശക്തിയും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഹബീബായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുജിവാറിൽ ഞങ്ങളെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ആ നബി തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ സഹായിക്കണേ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടവർക്ക് മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അല്ലാഹ്. ഇന്നലെയും ഒരു സഹോദരി, അവരുടെ ഉമ്മായുടെ ആണ്ടാണ്. അല്ലാഹുവേ അവർക്ക് നീ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാഹ്. നരകത്തെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ്.